cause هون شنو؟ بين 0 و 0,5 secondes la cause شنو؟ السبب شنو؟ augmentation du flux magnétique. بما أن le flux magnétique ينزل donc un courant va passer dans la bobine, le courant va s'opposer à la cause. La cause هون شنو؟ augmentation des BS. les BS ينزل لا يحاول ينقصوا، معناها لابد يعود BI و BS متعاكسين. في الفترة اللي الكرة ينزل معناها BS ينزل لابد يعود BI متعاكس مع BS. يقول شوفوا المرحلة الأخرى بين 0,5 سكوند و 1,5 سكوند الكرة شغل ينتقص. منين يعود E ينتقص معناها BS ينتقص. منين عاد BS ينتقص لا يظهر ان كوران لا يؤخذ لا بوبين يكري ان شام ماغنيتيك يحاول يزيد BS ينقال له BI. معناها الفترة اللي BS ينتقص فيها يعود BI معاه نفس لسانس، وفي الفترة اللي يعود ل E ينزل معناها ل BS ينزل يعود BI متعاكس معاه. معناها دائما لازم يقول عن par ces effets اللي هو le courant s'oppose à la cause. معناها الفترة اللي يعود BS ينزل يعود كوران واخر سولنويي معناها شام ماغنيتيك. منين يعود الكرة تزداد قيمته معناها BS ينزل لابد يعود BI متعاكس معاه في لسانس حسب لوا دو لينز. دونك قال on remplace le générateur et deuxièmement on remplace le générateur par un générateur G' qui débite encore dans la bobine. Donc attaque les variations. Expliquer pourquoi la bobine est le siège d'un phénomène d'induction magnétique. Donc c'est D1. La bobine. ولا يطول كاع حد في حتى l'explication. La bobine est le siège. La bobine est le siège du phénomène d'induction magnétique KH des varie. Premièrement, تكتبوا عن E varie. هذا يسبب ايش؟ BS varie. ل BS من يعود varie ايش يسبب؟ لا يعود لفي varie. في à travers la bobine varie. منين يعود لفي varie معناها un courant implique un courant induit passe dans la bobine et crée un champ BI. معناها عاد عندنا deux champs. Le champ créé par le solénoïde ou le champ créé par la bobine. La bobine خاضها courant زادية courant induit. le courant من يأخذ bobine لا يكري زادوا un champ. يقال le champ BI دائما il s'oppose à la cause. معناها الفترة اللي يعود فيها BS ينزل يعود هو متعاكس معاه بالاسانس يحاول ينقصه. وفي الانترفال دو تان اللي يعود فيها الBS ينتقص يعود معاه بلا ميم تان يحاول يزيدو. Il gagne lens, le courant par ses effets
s'oppose à la cause. Moi, ces effets شنو هم للكورون؟ تأثيراته شنو هم؟ إنه يكري ان شان ماغنيتيك. بيجي من ياخذ لا بوبين يكري ان شان. يكري ان شان معناها بعباره اخرى شنو هي؟ معناها هذا الشان ماغنيتيك اما له يزيد عاد عندي في بوين او عاد عندي دي شان بي اس وبي اي مره يعودوا عندهم لو ميم سانس معناها يعود لشان ريزلتا ايكال نجمعهم هؤلاء شان ريزلتا ومره يعودوا دا سانس كونترا معناها يعود لشان ريزلتا ايكال ايش فالي راهو سوري الفرق بينهم بين لي بي اس ولي بي اي دونك اكسبليكي واضح 2 de trouver l'expression du flux magnétique à travers la bobine dans une période, en déduire la force électromotrice induite dans cette période. On fera un schéma clair et où seront représentées l'orientation choisie sur la bobine à l'intérieur et son extrémité, intérieur et ses connexions à l'oscillographe. De représenter la courbe E en fonction du temps. Donc, عندنا un schéma très clair. Donc عندنا la bobine هي الأولى ولا السولينويد. Donc le solenoïde راعي vient représenter ودائما ارسمه كمسا يقعد واضح. هذا هو السولينويد. لو ميليو دي سولينويد هذا هو البوين او هو المهم عندنا. لو بوين او اللي نديرو فيه لا بوبين. لا بوبين راعي. لا نشوفش حنا ان سانس اربيترير عندنا الحق نختاروا اي سانس. الا بقينا نعدلو حيث نعودو لي بي يعود لو سانس شوازي باغ اكزومبل الا شوازينا لو سانس ياك نعدلو ان و بي بنفس لو سانس. دونك هون عندنا لو سولينويد وعندنا ايماجينو ملي تخلصوا من لو كوتي لا بوبين ملي يعود واخد كورون دان سو سونس ملي نطرحوا يدنا على لا بوبين لا يعود لان بلا سونس. خاصنا نديرو كومسا. هذه لا بوبين لا نشوازو لا سونس كوم سونس بوزيتيف. دونك مع لو باساج دي كورون مع le sens de l'aiguille du menton. Donc on a le sens mais تروحوا comme ça لاحظوا ان الان عاد رانطون ونقدروا نختاروا يعود مع لي بي نفس السانس والله دي سانس كونتر. المهم يعود عندنا لان ولا بي دائما كولينير لا يعود في نفس السانس والله سانس كونتر. مثلا هون الى ايماجينينا لو كورون ماشي comme ça ماشي dans ce sens de la bobine. دونك هون والله خلوا لسانس كان عندنا اصلا لسانس راعي. دونك لي بي اس هذا بي اس وعاد لان معاه بنفس لسانس ان ولا بي اس نت ايماجينو لي بي dans ce sens وتبلاسو لا مين دروات على لا بوبين لا يعود لكم لي ان مع لي بي بلا ميم سانس.
Donc les N مع les B في le même sens. Donc عاد عندنا le flux à travers la bobine égale B S'. S'. وهذا égal B S' cos θ. وهون les deux vecteurs corrélaires dans le même sens, عاد le flux à travers la bobine égale B S'. و S' هي N فا S. N' فا S. عاد le flux à travers la bobine N' فا B فا S. هذا هو الفلي. وراك ياك يخلق لك فينومين ديندكسيون ماغنيتيك. يا الله إذا لي بي فاري واضح إنه فاري واضح إنه يدي لو كوران فاري. يعني نجبروا لي إي en fonction du temps ومهم نجبروا لي بي. C'est ce qui est demandé pendant une période. معناها pendant une période معناها من 0 إلى 1,5. Trouver l'expression du flux magnétique à travers la bobine dans une période. Une période معناها à déduire la force électrostatique d'induction dans cette période. On fera un schéma clair. واضح. هكذا قال 2 3 représenter la courbe E en fonction du temps. de l'intervalle de temps. بيصير. Donc أولا نبدأ l'intervalle 0 و 0,5. secondes bien sûr 0,5 secondes. طبعا هذا الانترفال دو تايم واضح ان هذه لا فونكسيون اي ان فونكسيون تايم ان هي فونكسيون لينير معناها اي ان فونكسيون دي تايم ايكال ات. لا هو الكوسيون ديريكتور اللي هو تانجنت الفا. نشوفون تانجنت الفا واضحه ايكال هذا لو كوتي اوبوزي على الكوتي ادجاسون معناها لا ايكال كوا ou le tangente alpha. Le côté opposé en 5 ou le côté adjacent 0,5. 5 على 0,5 اللي هو 10. A égale 10. عاد I en fonction du temps égale dt. نين عاد لي I varie en fonction du temps. هذا الانترفال تاع بين 0 و 0,5 سكوند عاد مولي لي بي اس يفاري ان فونكسيون دو طون. على لي بي مثل هكذا بي اس اس هو معناها سول الويد بينما اس سيرفاس دو لا بوبين مام واحد بين هون عندي سول الويد. عاد لي بي شنو نرجع لي بي وكالكيلي بي شنو مي 0 ان سير ال I, il y est fini. Il a sa valeur. I en fonction du temps. On a le B égale le mi 0, la gamme des constantes, à 10 fois mi 0 fois n sur L T. Le B en fonction du temps. عاد الفلي ان فونكسيون دو تان شنو؟ راح نرابلاس. عاد الفلي شنو؟ ان فونكسيون دو تان ايكال ان بريم فا بي بي نديرو بلا سا فالور اللي هي 10 مي 0 ان سير ال تي. كامل عندنا لي فالور عندنا عاد الفلي شنو؟ ايكال لان بريم 100 فا 10 le mi 0,4 pi 10 puissance moins 7 ou le n le nombre de sphères du solenoïde 5000 5 10 puissance 3
يعلي ال 0,2 لكامل تي. دونك واضحة عندنا 3 إيكال puissance moins 1 et 3 10 puissance 2, 2 et moins 7, moins 5, moins 5 ou 3, moins 2. Non, 10 puissance moins 2. Allez, 4 sur 2, lié 2, 2 pi, 2 fois 5, 10. On a 0,1 pi. Il a valeur 0,1 pi t. On recommence l'application numérique. 0,2 10 puissance moins 1. Au numérateur à 10 puissance 4. 4 et moins 7. Moins 4. Moins 4 et 3. Moins 1. Ouais, 5 fois 4, 20. Regardez la pi. Oui, c'est ça. Regardez la pi. Pi t. Moins 1. C'est bon. 4 pi t. Donc, là, où les filles? E égale à quoi? E moins d de phi sur dt. معناها le phi égale à quoi? Moins 3,14 volts. Donc, vous remarquez, d'après l'application numérique, que E est négatif. Mais le E est négatif, mais le courant qui va passer dans le sens contraire du sens choisi. Le sens choisi, c'est choisir le sens de la bobine. Le courant il va le sens. Réellement, il va le sens contraire. Donc le E négatif, 3,14 volts, et la force électromotrice induite. Elle est négative. C'est l'intervalle de temps. Un autre intervalle de temps est positif. Mais il a changé le sens.